ساچین اوجون هؤرمزلر، گولو غنچه درمزلر، ساری گلین. ساچین اوجون هؤرمزلر، گولو سولو درمزلر، ساری گلین. بو سئودا نه سئودادیر، سنی منه وئرمزلر. نئینیم آمان، آمان، نئینیم آمان، آمان، ساری گلین. بو سئودا نه سئودادیر، سنی منه وئرمزلر. نئینیم آمان، آمان، نئینیم آمان، آمان، ساری گلین. بو دره‌نین اودونو چوبان قایتار قوزونو، قوزونو. بو دره‌نین اودونو چوبان قایتار قوزونو، قوزونو. نه اولار بیر گون گؤرم نازلی یاریمین اوزونو. نئینیم آمان، آمان، نئینیم آمان، آمان، ساری گلین. نه اولار بیر گون گؤرم نازلی یاریمین اوزونو. نئینیم آمان، آمان، نئینیم آمان، آمان، ساری گلین. گؤروم، ساخلا. جانیم، جانیم. باجی، باشیوا دولانیم. بیز آموزش غذا ایسته‌میریک کی سندن. گل اوتور، گول جمالیوی گؤرک. باشیوا دولانیم. سلام. لایو الده. سلام، سلام. سلام. ندارم، من ندارم شما رو. نازی. نمی‌دونم. ساغ اولون، دوستوم. نه. باجی. نه، می‌دونی آقای جعفر، دوستم یهو اومد، این دوستم خارجیه، بعد هر دفعه من غذا می‌ذارم، چون دوست داره، بهش می‌گم بیا غذا گذاشتم. اومده غذاشو بگیره ببره. به خاطر همین یهو شد. شئیدیر، باجی، سنین آدین نه‌دیر؟ منو می‌گی؟ یوخ، بو تصویر وئرمه‌یه‌نین آدی نه‌دیر؟ آزیتادیر. نیاز، نیاز. نیاز، باشیوا دولانیم، نیاز، فالو ائله، من ده سنه فالو ائله‌رم. من فالو ائله‌میشم، آقا جعفر، سنی. اوندا دایرکتیمه ساری قلبی، گلیم. ساری قلبی قویارسان، گتیررم، یاخشی. ساغ اول، نئینه‌ک، ساغ اول. ببین، آقا جعفر یه دفعه به من گفت هر کسی دوست داری بیار. من الان نیاز جان آوردم دیگه. نیاز جان صداش معرکه است. مادر عزیزم، من خدا نکنه بی‌ادبی نکردم. بی‌ادبی نکردم. گفتم برو، انشالله فالو کن منو، منم تو رو فالو کنم، بیار. تو، زهرا جون، تو، جانم. تو جوانی می‌رقصیدی؟ والا آره، تو جوانی یکم می‌رقصیدم، یکمم می‌خوندم، پرستارم بودم، شوهرم هم که دکتره. آره جعفر جان. آره. می‌دونم دکتر. تو الان می‌تونی، من می‌خوام استعدادت رو بدونم. من بخونم، تو برقصی. می‌تونی؟ من نه قربونت برم، من الان پیر شدم جعفر جان دیگه، برای من دیگه رقص گذشته قربونت برم. جعفر جان، یادت نره، من 71 سالمه. جعفر، چی داری می‌گی؟ من آرتروز دارم، آرتروز دارم. نه. اینجا یه نبی هست، نبی. می‌گه این مربی رقصه. راست می‌گه. الان نیاز جان اومد. نیازی بیار بالا. الان رفت فالو کرد، بیارش بالا. یا، خواننده دیگه میارم. یه خواننده دیگه. می‌گه رقص، رقص. می‌گم، چطوری می‌لرزوندی؟ من نه، نه. نه، من زیاد، نه، من فقط رقصای محلی می‌کردم با دستمال، مثل اینجوریا، مثل لورا. آره. می‌دونم، بعضی خانم‌ها مثلا پارچه، کمرشون پارچه هست، اینجوری. خب، حالا خودت این کارو بکن، خودت بکن. جعفر جان، خودت برقص ببینم بلدی؟ من می‌رقصم. آره، می‌خواستم استعداد تو رو هم ببینم. بابا جان، نه بابا، من دیگه گذشته ازم، جعفر جان. من دیگه پیر شدم، ولم کن. من دیگه مادر همهٔ شما و مادربزرگ همهٔ شماها هستم، آقا جعفر. آره، راست می‌گی. قربونت برم. من احد درخواست وئر. قربونت برم. من خاک پاتم. من خاک پاتم. این چه حرفیه؟ واقعاً دستت را می‌بوسم. نه، یعنی می‌گم که تو، بعضی خانم‌ها هستن مثل مریم، اتریش زندگی می‌کنه. هر روز نزدیک 63 ساله، ولی یه جوری می‌رقصه، آدم مثلاً حس می‌ره. تا حالا حس رفتی؟ تا حالا حس رفتی؟ حس نه. نه. حس، نه، ببین، من همه می‌دونن، من دارم می‌رم فیزیکال تراپی. من مشکل دارم، مشکلای بک، پشت کمرم دارم. این آقا شاپورم قشنگه. بابا، یه هنرمندانی دارن اینجا میان، اینا رو بیار بالا دیگه. شاپورم ترکه، خیلی بامزه است، خیلی خوبه. اینا رو بیار بالا. شاپور بیار، نیاز بیار، اینا رو بیار، هنرمندانیش کن، نه اینکه بگو یه پیرزنی پاشو برقصه دیگه. جعفر جان. خانم زهرا، جان. سلام. منو دارید؟ نه، فدات بشم، نه. چقدر عجیبه که منو ندارین. ندارم، آره. قربونت برم. آره، من می‌رم پایین. سلام علیکم. اینم آمریکا هست، خواهرم. این خانم هم آمریکا هست. شما هم منم آمریکا. کجا هستین شما؟ من نیومکزیکوام. آها، ای جانم، من لاس وگاسم، قربونت برم. خب، خوش بگذره. آره، اگه الان اینجا ببینین، اینجا روزه. ببین، آره. اینجا روزه دیگه. اینجا هم همینجا روزه. الان نشون بدم به فالوورهای آقای آره، اینجا روزه. الان ساعت 10:20. نیومکزیکو فکر کنم 2 ساعت از ما جلوترین شما. بله، ما اینجا الان 12:16. آره. آره، 2 ساعت شما جلوی. بله. شما هنرمندین، می‌رقصین؟ من نمی‌رقصم. من اینجا، آره، من اینجا مجسمه‌سازی می‌خونم. ای جانم، به، به، به. ببین، مجسمه. خواهرای عزیزم، قربونت برم، این برنج می‌کاره. تو هم قربونت برم، مادر جون. از هر دوتاتون خداحافظی می‌کنم. قربانت برم. مرسی، مرسی جعفر جان. ولی نیاز رو فالو کن، نیاز رو گهگاهی بیار بالا. این باشه، من به همه نیاز دارم. واقعاً به همه نیاز دارم. همه‌تون. می‌دونی؟ ما به تو خیلی نیاز داریم. آره. عزیزی. ممنونم. آقا جعفر، عزیزی، مثل پسرم دوستت دارم. قربونتون برم، خانم نازنین. قربونتون برم، مرسی، خوشحال شدم. خدا نگهدار. خداحافظ. آقای جعفر، خداحافظ. نوکرتم. علی قربان. حسن سقالی گتیریم. حسن سقال. آمما علی قارداش، یورولما، خوش گلیبسن. قربانام. سلام جعفر جان. نه جورسن، یاخشیسان؟ زحمت سنه. جانیمسان، بو گون گله‌جکدیم، گئتدیم تبلیغه، گلنمه‌دیم، شرمنده اولدوم. یوخ بابا، شرمنده دوشمه‌یین اولسون. هر واخت گلسن، بیز سیزین خدمتینیزده‌ییک، آقا جعفر. اؤزووه ده ارادتیمیز وار. صاباح گله‌جم اورا ان‌شاءالله. حسن، الو. بو کیمدیر؟ حسندیر. بیلمیرم. بو شئیدیر، بو تصویر. حسن، گئت بیر دنه اینترنت آل، گلرسن. یالاندان بیزی بوردا سریتدیمه. نه خبر ائله، جعفر؟ باشیوا دولانیم. جانیمسان. اوخویوم، قوربانام. نمنه اوخویوم، سن سؤیه‌سن، دوستلار سؤیسون. محسن، دوستلار، علی محسن قارداشیمیزدیر، اوره‌ییمیزدیر. بونون اوخوماقلاری عالمدیر. نؤکرم. قوربانام. علی قارداش، بیر دنه حال وئر ده، مجلسه بیر دنه حال وئر. اؤز سؤیدویون اوخوماقلاردان بیرینی اوخوجونان محسن‌لا مجلسه حال وئر. چشم، چشم. جانیم، اوخویوم، باخ. نؤکرم. حلّه‌دیر. دئییرم، جعفر، شاد غملی، فرق ائله‌میر یا. غملی اوخو، غملی اوخو. ائویمیز ییخیلیب، غملی اوخو. باهالیق بیر طرفدن، فشار بیر طرفدن. آی باسیر، قابان چئزیر. غملی اوخو جونان. منیم الله. گؤزلریم. آی باسیر، قابان چئزیر. ایندی دده‌میز یانیبدی، غملی اوخو جونان. هانسی گونوموزه شاد اوخویاجاق؟ بایرام آخشامیدیر. غملی اوخو. غملی اوخویاق. قوی بیر ده مینوس آچسین احد اوندا. اولسون، داها اوزون. قوی بیر شئی بئله‌سی اوخویوم، سونرا مینوسلار حاضیرلاسین دا. ها. ماوی آسمان، کور باش، یار باغلامیش، ماوی آسمان. حلّه‌دیر. آرالاری قشنگدیر، حیصه گئتمیشدیم. وای، ایندی اوخوماق آتیرام. قوشلار، قوشلار یئدی. ویرانی هانی مزاریمدا، مزاریمدا قارینجالار. اؤلم، اؤلم، خان اؤلم، ظالیم اؤلم، اؤلم، اؤلم. یارادان عشقینا اؤلم، اؤلم، ای. آمان، آمان. لیلی، لیلی، گل آل منیم گؤنلومو، وای، وای، وای. آی، آمان. گئدیم. ها. بو گئتسین. علی. ساغ اول. جانم. باشیما دولانیم. ایکی نفری بورادا باندینان دوز دئمیر. طبیعی حال وئریرسن، باخ، طبیعی اوخو گونو. یا، سس اوزاتماق ایسته‌ییرم. یوخ، نمنه اوخویوم دا؟ اؤزون بیلیرسن ده، ائله ماهنی. دوستلار، ماهنی‌نین هانسی اوخوماقلارینی دئسز، علی قارداش خسته‌دیر. علی قارداش ماهنی یوخ ایدی، علی وار ایدی. ابوالفضل علی یئکه دوشن اوشاغیدیر، منیم محله اوشاغیمدیر. تأسفی ده منه یئتیشر، علی‌نین توپراغی‌یام. بو جور ده ان‌شاءالله صاباح گله‌جم یانیوا، صاباح گله‌جم تک نفر لایو ایکیمیز اولاق. یانیمدا اوخویاسان لایو آتا. او جور ده حال وئرر. بو جور ده الان، بو جور ده بیر دنه طبیعی اوخو دا. طبیعی بیر دنه اوخو. منیم گؤزلریم اوسته. ائله ساده اوخو ها، چوخ دا اؤزونو اوچاره قویما. غملی‌سین ائله، یا شاد؟ بیلمیرم، بیر دنه غملی اوخو، بیر دنه ده شاد اوخو دا. یا باش اوسته، ها، باش اوسته. یاری-یاری اوخو، یاری-یاری اوخو. چشم، چشم. شو غریبانیمدن بیله عشوه‌لی نازلیم، گؤزوم هپ سنی آریور، نئره‌ده‌سین سن؟ تاتلی دیللیم، گولر اوزلوم، آ جئیلان گؤزلوم، گؤنلوم هپ سنی آریور، نئره‌ده‌سین سن؟ تاتلی دیللیم، گولر اوزلوم، آ جئیلان گؤزلوم، گؤنلوم هپ سنی آریور، نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ کیم طبیب شو یاراما مرهم اولمویور؟ بوینو بوکوک بیر غریبیم، یوزوم گولمویور. گؤنلوم هپ سنی آریور. نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ بوینو بوکوک بیر غریبیم، یوزوم گولمویور. گؤنلوم هپ سنی آریور. نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ ساغ اولون. براوو، براوو، براوو. ابوالفضل، علی، بو اوخوماغی یادیما سال. من بیر صاباح گلیم یانیوا. نئره‌ده‌سین، هه، نئره‌ده‌سین دئسم اوخویاجاقسان دا، هه. حتماً، حتماً. چک، چک، چک. ابوالفضل، بو اوخوماغی من اورادا داغیدار. ها، باخما، بورادا میکروفوندا اوخویاسان، من گؤردوم، گیردیم دیفارا. ابوالفضل. اوره‌ییمسن، باج، جعفر، عشقیمسن، باشیوا دولانیم سن. جشن ائله، دوستلاردان عاجیزانه خواهش ائدیرم، جشن ائله‌سینلر. علی، بو وسطده قطع اولدو. بونو بیر شئی ده اوخو دا، اوندان سونرا شاد اوخو. نؤکریم. باش اوسته. نه جور ائله همان اوخوماغی؟ هه، یوخوم قاچدی. هه، آللاهین آغریماسین، یوخوم قاچدی، ابوالفضل. جانیمسان، کیشی، جانیمسان. بونو بیر شئی ده اوخو. غریبانیمدن بیله عشوه‌لی نازلی، گؤنلوم هپ سنی آریور، نئره‌ده‌سین سن؟ تاتلی دیللیم، گولر اوزلوم، آ جئیلان گؤزلوم، گؤنلوم هپ سنی آریور، نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ تاتلی دیللیم، گولر اوزلوم، آ جئیلان گؤزلوم، گؤنلوم هپ سنی آریور، نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ سینه‌مده گیزلی یارامی کیمسه بیلمیر. هئچ بیر طبیب شو یاراما مرهم اولمویور. گؤنلو بوکوک بیر غریبیم، یوزوم گولمویور. گؤنلوم هپ سنی آریور. نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ بوینو بوکوک بیر غریبیم، یوزوم گولمویور. گؤنلوم هپ سنی آرییور. نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ نئره‌ده‌سین سن؟ ساغ اولون. سلام، عالی قارداش، افتخاریمسان، ابوالفضل. من سنه افتخار ائله‌رم، ننه‌م جانی. اوره‌ییمسن، الله بالانی ساخلاسین. الله بالانی ساخلاسین، اوره‌ییمسن. نؤکرم. ها، من گئنه، دوستلار، ایندی شادی دا سیز دئیین، اولسون. من بونو اوخودوم. بیر دنه ده اگر، بیلیرم ها، بیر آز کئفسیزسن. سویوقسا دا، ولی گئنه اؤزون بیلرسن. اوخوسان دا گئنه اوخویوبسان، اوخوماسان دا. بیر دنه دئیه‌سن، اوتاندیردی جعفر، اونا گؤره دئییرم. یوخ، بابا، اوره‌ییمسن. قوربان اولوم. گؤنلوم سنی آریور، نئره‌ده‌سین سن؟ دوزدور، منیم سسیم محزون اولانماز. سن، سنین سسین. سن محزوندان دا یوخاری اینسانسان، او نه سؤزدور؟ محزون گرک سندن اؤتورو. او، آیاغی دا. والله. حاجی علی، درخواست ائدن وئر گتیریرم. آها. قارداش، او، بیر دنه ده اوخوگینن، اوندان سونرا من باشلاییم لایویمی. نؤکرم. صاباح گلیم اورا. نمنه بویورسان اوخویوم. اگر واختیمی دا آلسام، چیخارام، دئسم ده اوخویارام. منه بیر شئی یوخ. صاباح تبلیغه گئتمه‌یه‌جم. صاباح گله‌جم اورا. بیر دنه عشق قرائتی نمنه سؤیورسن اوخو. گونشه توخونمایین، او بنیم سیجاقلیغیم. گئجه‌مه توخونمایین، گئجه‌لر درد اورتاغیم. یاریمه توخونمایین، یار بنیم تک وارلیغیم. جانیما توخونمایین، بو جانیم آللاهیم. آه، جانیما توخونمایین، بو جانیم آللاهیم. آی آمان، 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 گئجه‌لر اویویامام. آی آمان، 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 اوتانیر آغلایامام. آی آمان، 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 ائللره آلیشامام. آی آمان، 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 جعفردن آیریلامام. آی آمان، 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 گئجه‌لر اویویامام. آی آمان، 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 اوتانیر آغلایامام. آی آمان، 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 ائللره آلیشامام. آی آمان، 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 سلطاندان آیریلامام. سلطان جعفر ساغلیغینا. گئنه. بیلیرم دا. یوخ، یوخ، یوخ. حاجی علی، باشیوا دولانام. قیزلانی، قیزلانی گلنمیر. اونو اوخو، من اویناییم. قیزلانی، گؤزوم اوسته. قیزلانی گلنمیر. یانا قیزلانی گلنمیر. هه؟ تصویرین نییه یوخدور؟ وای، روز گللم صاباحلاما قوشیزی اورادا دوزلدرم. سیزین قوشیز تنظیم ایسته‌ییر. چوخداندیر لایوالارا چیخمیسینیز کی، اورادا باهم امتحان وئرریک. اولسون. حتماً. ولی دوستلار، علی قارداشین پیجی اوسته‌دیر، باخین گؤرون. من بیلمیرم، فالو ائله‌ییرلر یا بیلمزسن فالو. فالو ائله‌ییرلر. بلی، بلی، فالو ائله‌ییرلر. هه، بلی، فالو ائله‌ییرلر. اوندا بس اوسته‌دیر، اوندا قیزلاری، قیزلاری گلنمی، اونو اوخویون دا. هه. چشم. نؤکریم. قیزلار، قیزلار گلنمی، یانا قیزدان اؤپنمی؟ قیزلار، قیزلار گلنمی، یانا قیزدان اؤپنمی؟ سیز آنازین قوینوندا، من سویوقدان اؤلنمی؟ قیزلار اؤیره‌یین سازلار، دردیمه درمان قیزلار. آدامی بیر خوش ائدر، یاندیریر منی قیزلار. آدامی بیر خوش ائدر، قاندیریر منی قیزلار. قیزلار، قیزلار گلنمی، یانا قیزدان اؤپنمی؟ سیز آنازین قوینوندا، من سویوقدان اؤلنمی؟ قیزلار، قیزلار گلنمی، یانا قیزدان اؤپنمی؟ سیز آنازین قوینوندا، من سویوقدان اؤلنمی؟ وای منی، وایلار منی، اؤلدورور نازلار منی. آدامی بیر خوش ائدر، قاندیریر قیزلار منی. آدامی بیر خوش ائدر، قاندیریر قیزلار منی. قیزلار، قیزلار گلنمی، یانا قیزدان اؤپنمی؟ سیزه نازین قوینونلا، من سویوقدان اؤلنمی؟ قیزلار، قیزلار گلنمی، یانا قیزدان اؤپنمی؟ سیزه نازین قوینونلا، من سویوقدان اؤلنمی؟ من سویوقدان اؤلنمی؟ ساغ اولون. قوربان اولام. شهروز داش دا بورادادیر ها، جعفر داش. شهروز داش، سلام عرض ائدیرم. نؤکرم، ارادتیمیز کامل، شهروز دا اورا گلیب دا بیر سری. هه. هه. بورا گلیب شهروز، من بیلم. یادیم بیلمم، یادیمدان بیلمم، گلیب یا گلمه‌ییب. یوخ، من بورا گلیب. عدالتی باغا گلمیشدی، بلی. قسمت اولسا، آ، شهروز لطف ائله‌سه، گلسه، گؤزلریمیزین ایچینده یئری واردی. نؤکرم، عدالت قارداشلار، عدالتله بیر شئی من گلدیم اورا. اورا باخ. هه، عدالت گلدی. آغا، عدالت باشیما گلدی، دا، عدالت گلدی. آی، شمعیتینه بو چند گئجه ائشیگه فئری باش، منیم چؤره‌ییم سندن گلمیر. منیم قوناغیما بیری بی‌احتراملیق ائله‌سه، ائله بیل من ائله‌ییم. نؤکرم، نؤکرم، علی، سنه قوربان اولوم. گئنه ان‌شاءالله صاباح گؤروشریک. یاخشی. اولسون، صاباحلاما جعفر داش، باخ، هماهنگ اولوب، بیز سنین خدمتینده‌ییک دا. نه جور صلاحدیر. یاخشی. نؤکرم، ایشین یوخ. من هه، ایشین یوخ. هه، ایشین یوخ. خداحافظ، خداحافظ. خداحافظ. دوستلاردان دا ارادتیم وار، ان‌شاءالله گؤروشریک. جعفر، فعلاً، شهروز داش، فعلاً. باشدا دولانلام، نؤکرم. قوربانام سنه. سن بیر حاجی قیزی، داغلار مارالی. من بیر عاشیق اوغلان، قلبی یارالی. نؤکرم، بهزاد قارداش، الله آتاوا رحمت ائله‌سین. بیر حاجی قیزی، داغلار مارالی. الو. الو. سلام. مچه، نئجه‌سن؟ بی، نه جورسن؟ اولا، کیم نه؟ سالماز. نه خبر، یاخشیسان؟ نؤکرم، هارالیسیز، کیمسیز؟ اینترنتین ضعیفله‌دی. الو. سیچدیلار لایوین ایچینه. الو.